ڄامشورو موجوده پير پٿوري کان ۽ تپيدار سانگينان ٺڪر ادا جوڻيجا برادر جون مهربانيون گهوڙي جن مان ادريس ادا ملڪ ڏي ارباب نه ارباب ارباب ارباب. هاڻي شروع ٿيو آهي بل پهلوان مهرباني ڪري رش نه ڪريو ساجن مينگهواڙ ارباب فقير مقابلو جاري آهي حاجي ڪريم نو خاصخيلي موجود آهي جنهن ٿرپارڪر ۾ ڪجهه نه ڪجهه اسان جي مل پهلواني کي زنده رکيو آهي ته حاجي ڪريم ڏني رکيو آهي ادا ارباب مل the Arbab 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 قابو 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 هل هاڻي ميگهواڙ وارو ادا ماريو ميگهواڙ. ادا هاڻي جيترا جوڙ آهيو. اڄ جو ملاکڙو بسم الله سان جاري. پهلوان الانو ڏاهري قاسم جوڻيجو. اڄ جو ملاکڙو بسم الله سان جاري آهي. واه واه پهلوان جوڻيجو ۽ ڏاهري. مقابلو جاري. هن قريب پير به پهچڻ وارا آهن ملاکڙي ۾ پاڇمائي پير تشريف فرمان ٿيندا. واه واه پهلوان جوڻيجو ۽ پهلوان واه واه مقابلو جاري آهي. ادا ويهي رهو مهرباني ڪري ويهي رهو. واه ادا ٻار. پهلوان حنيف راهمڻ جوڻيجن مان وري ادريس جو انعام جان محمد جوڻيجي هوڏي انعام ادريس جوڻيجو انعام. هيڏانهن صدام رحمو سائين جو خليفو عيداڻي کان هوڏي انعام. پهلوان ڏانهن واه واه مقابلو جاري حنيف راهومو حنيف خاصخيلي لالو ملهه مقابلو جاري آهي. ادا هاڻي پير پوجي چر پر ڇڏي ڏجو ڏسو ڀٽ تي ماڻهو ڪيترا ويٺا آهن واه خاصخيلي ماريو. سائين جوئي شاھ کي اپيل آهي ته ٻه ماڻهو موڪليندو. ادا ڏسو سائين پاڻ اٿي وڃي ماڻهن کي ويهاري ادا ويهي رهو ڏسو سائين ڪيڏي ڪيڏي ٿڪاوٽ آهي خدا جو قسم رات کان پوء ڪيترا مهمان ڪيتري جفا ڪشي. واه واه تپيدار بچل رحمي جون مهربانيون جنهن 1000 انعام موڪليو مون ڏي تاڙي وڄايو توهان کي مرشد جو قسم آهي واه هاڻي اميڪ وارو رحمو کٽڻ تي مون ڏي پنج پنج سو هزار هزار. ها ڌڪ ڪارن ڏي اڳي هڻندو ئي نه ائين هڻ. علي حسن سولنگي، فاروق شاهاڻي، جان محمد جون مهربانيون، ادريس جون مهربانيون. واه راهوما برادر جون مهربانيون. واه وڏيرو نظام الدين راهومو. واه هاڻي ملاکڙي ۾ اسان سان گڏ عبدالرحمان سميجو ادا ملڪ نه علي حسن علي حسن نه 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 علي حسن نه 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 هل مڇر ٿا کائن. ادا نه. ادا ولي محمد جون مهربانيون ولي محمد. والد مون کي 500 انعام ها سڀني راهومن جو هزار هزار پنج پنج سو انعام مون ڏي به ها گڏو گڏ رجب کي تاڙي ته وڄايو ڀرپور تاڙي وڄايو راهوما ٿر جا معتبر آهن علي حسن سولنگي ۽ فاروق شاهاڻي واه واه مقابلو جاري آهي. فاروق فاروق ها مل ٿي وڃي مل ٿي وڃي علي حسن مل ٿئي علي حسن مل ٿئي ها کڻي وڃيس گهر. ڪونه ڇڏيندس ڪونه ڇڏيندس توهان کي سويري مون چيو نه. ادا شاهه ماريو فاروق. فريد جو ڀاء ننڍڙو کٽي. تاڙي وڄايو. ادا هاڻي مل وچ خالي ڪريو ڏسو ڪيترا بيٺا آهن جا ويهي ڪچهري ڪريو ته ماڻهو جيڪي بيٺا آهن اهي ملاکڙو ڏسي به سگهن. اڄ سائين علي نواز شاهه جي پاران مون ڏي انعام 1000 ۽ الله ڏنو راهمو رجب جو والد جنهن مون ڏي انعام 500 روپيا. ادا وڏيرو غلام نوڙي ڪاٽي مان جنهن مون ڏي انعام 1000 مهربانيون. اڄ جو ملاکڙو بسم الله سان جاري آهي. سائين پير حيات صاحب پڇمائي جي عرس مبارڪ جي موقعي تي سنڌ جي قومي راند ملاکڙو رجب رائمو ۽ ڪي ٽي اين پهلوان پالو خاصخيلي، صوفي فقير ۽ جيسي جي پاڻ ۾ ڌونڪائي مقابلو جاري آهي. واهه واهه مقابلو جاري آهي. رجب علي کي انعام ڏيو. والا دوست سيلفيون ڪڍرائن ٿا رجب سان گڏ. پهلوان ٺونڪائي ۽ ساجن مينگهواڙ. واه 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 واه. مقابلو جاري آهي. پهلوان ٺونڪائي ۽ ساجن مينگهواڙ. واه واه ڙي مينگهواڙ واه. گيان ڀيل لالو ملاح مقابلو جاري آهي. پهلوان واه واه گلاب هن گيان پهلوان لالو ملاح مقابلو جاري آهي. سومار خميساڻي پهتو آهي. واه واه ڙي گيان. ڪڏهن ملائيشيا جي علي محمد راء ۾ 500 انعام. محمد علي سمي جي مڙي انعام موڪليو مهربانيون. آيا گيان ڀيل لالو بلا والا ملوڪ کوسو ٿر. لالو پير حيات شاهه موجود آهي مڙي انعام. سائين گل شاهه جي پاران مڙي آيا گيان کي انعام ڏيو. پهلوان نيا ٻن کي ٿورو ويهار ته هڪڙي هڪڙي مل ٻه ٻه ٿين. پهلوان واه مقابلو جاري آهي. پهلوان عالم ڪنڀر ۽ ڀوڄو ڀيل ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه ڀوڄو ڀيل اسلام ڪوٽ واه واه مقابلو جاري آهي جو ڀائٽو آهي. پهلوان واه واه رجب کي انعام هن گيان کي انعام کٽيندڙ پهلوان کي انعام ڏيو. اڄ پير حيات شاهه جي ميلي ۾ ملاکڙو سنڌ جي قومي راند ۽ هوڏانهن پوليس پهتي اسان جا امن امن جا محافظ ايس ايڇ او ڇاڇرو واه واه ڙي ڀيل واه واه ڙي غلام جي پاران انعام سائين پير شاهنواز صاحب پڇمائي. ابراهيم جي طرفان 1000 وڏو انعام ۽ وڏيرو عبدالرحمان سميجو ڌاريندڙو وڏو انعام 500 علي نواز سميجو رتن جو تر مستري موچار جني جي پاران 500 روپيا وڏو انعام هڪڙي تاڙي وڄايو زوردار. واهه آئون ڪيترن کي ويهاريان آئون جي ويهان ته پاڻ ڏسي ڪونه سگهان منهنجو قد ننڍڙو آهي. واهه واهه پهلوان واهه کٽيو سولنگي واري نظام الدين جي مهرباني. ادا سائين گل شاهه ويهاري اسان کان وڏا آهيو. ادا مريد سمي جي مهربانيون. ادا هي اسپيڪر جي اڳيان اسپيڪر آپريٽر ڪيڏانهن ويو آپريٽر موڪل پڇي. ادا هاڻي هڪ پاڻي ۾ مل ٿئي شيخ الله ڀتو اچي پيو. ها ٻيا ويهي رهو. واه واه پهلوان واه ري ملوڪ واه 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 واه. اهو دوست محمد رومن جون مهربانيون جنهن 1000 انعام پهلوان رجب کي سڀ انعام ڏيو رجب تان جو پنهنجو پهلوان روما برادر جا باقاعدي رجب کٽڻ جي خوشي ۾ مون ڏي انعام رجب کي هزارين روپيا انعام. حاجي ڪريم نه چوندو ته ان کي ڀاڙو ملندو نه بل ملندو. پيلو وڏا ڀاڙا ادا ڪري پير پاڻ گهرائي ڏني. باقي پنو رامو ۽ هيڏانهن جان محمد اهي وٺن پيا. انهي. واه واه مقابلو جاري آهي. واه واه پهلوان. واه ري حاجي ڪريم نه واه. پير حيات شاهه جي ميلي ۾. آئورا پوليس اسان سان گڏ مهربانيون غلام رسول سنجي صاحب پنهنجي نفري سميت چمن ڀيل دلدار سمون جوڙ ٿي ويو آهي پير شاني شاهه گڏ آهي اسان پير شاهنواز شاهه پڇ ۾ عرف شاني شاهه جي پاران ڀليڪار هيڙا پهلوان مياڻ پٽو پهتو آهي هيڙا ڀيل جو نام ڏيو سائين جعفر شاهه موجود آهي سائين علي نواز شاهه. ها ويهي رهو ويهي رهو ويهي رهو. پهلوان ڀونڪائي آهي موهن ميگهواڙ. ها لونگ ملا جي مل ڪري لونگ جي مل پوئين ٿئي لونگ. لالا تري ها جي لالو ملا جي. واه واه ماريو مينگور راڻ اٿڻ مان حضرت پهلوان ڀيل لالو ملا مقابلو جاري آهي پهلوان ڀيل ۽ لالو ملا ملا مقابلو جاري آهي لالو ملا ۽ پهلوان ڀيل. ڀاء گيان ڀيل سانوڻ نوڙي مٺڙي جو مالڪاڻي رشيد اسحاق نوڙي کيتار جني وري ٻيو چڪر مون ڏي انعام موڪليو مهربانيون نوڙي برادرين جون پهلوان ڀيل لالو ملا ادا ڀيل ماريو ماريو ڀيل. پهلوان ڀوڄو ڀيل عالم ڪنڀر ڀاء فوجي گل محمد کي کپي فائنل. اڄ جوڻيجا برادر جا مون ڏي انعام ادا ادريس ۽ جان محمد جي پاران مقبول جي پاران پهلوان ڀيل ڪنڀر مقابلو جاري آهي ڀيل ڪنڀر ادا فيصلو ٿئي ادا پوئتي هلو مل پهلوان سڀئي ڇو ته ملاکڙو جيڪڏهن توهان کي ڏسڻو آهي ادا مقابلو جاري آهي رجب کان گهورو دوستن جو. پهلوان ڀيل ۽ ڪنڀر مقابلو جاري آهي. عالم ڪنڀر واه ادا کٽيو پهلوان ڪنڀر تاڙي وڄايو کٽيو ڪنڀر. موڪليو هڪڙي تاڙي وڄايو زوردار هوڏانهن سومجي ۽ سيفل جو جوڙ آهي. جان ڀيل ستار مغل. بابا پهلوان الانو ڏاهري. هي جوڙي ڏسيان سومار. هيڏا گلشير ميرڻ پوٽو. ٻئي ٻئي جوڙيون ٻئي. هوڏا رند پهلوان شفو مينگهواڙ. بابا مقابلو جاري آهي. ولي محمد حنيف مل کي 100 100 انعام. سڄي نڪري وئي. ادا محراب جوڻيجي ته پل مان فائنل موڪلي آ مهربانيون ۽ سينيئر پهلوان اسان جو حاجن شورو پهتو آهي هن کي به پيرن جي پاران اسين ڀليڪار چوندا welcome پهلوان حاجن شوري کي عبدالمجيد رند ساجن مينگهواڙ مقابلو ڪندا. بابا حاجن شوري کي جوڻيجا ڀليڪار پيا چون هاڻي مهراڻ. قاضي نوڙي جون مهربانيون گروڙ شريف مان پاڻ ملاکڙي ۾ اسان سان گڏ گاڏي جا ڊرائيور آهن قاضي نوڙي کي ڀليڪار چوندا پاڻ ملاکڙي ۾ اسان سان گڏ عمر ڪوٽ گروڙ شريف جي نگري کان قاضي نوڙي جون مهربانيون پهلوان صفو مينگهواڙ ۽ رند مقابلو جاري آهي. بابا پهلوان رند. ماريو پهلوان. فرزند نذير رومو جنهن جا مون ڏي بار بار اوا پهچي ويا پير تاج محمد شاهه پڇمائي تاڙي وڄايو عيداڻي کان پير تاج محمد شاهه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان شفو مينگهواڙ. ۽ رند مقابلو جاري آهي. هلا پهچي ويو سهڻو پير سائين شاهه حسين شاهه تاڙي وڄائي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي بابا زنده باد زنده باد پڇمائي پير زنده باد پير شاهه حسين شاهه تشريف فرمان ٿيا. حيات شاهه جو ميلو اسان سنڌ ۾ هزارين ميلا ڪيا آهن پر آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان ته هيتري عوام اسان ڪنهن ميلي ۾ ڪونهي ڏٺي. سائين جي پاران پهچڻ شرط منهنجو فيض جلال سائين شاهه حسين شاهه پڇمائي اسان جو مهربان پهلوان ايا کٽي رند. بابا پهلوان مقابلو جاري آهي رجب رحمون پهلوان ڪي ڊي اين. گيان ڀيل ستار مغل مجيد رند ساجن مينگهواڙ مقابلو جاري آهي ۽ ارباب جي مل ڪر پوين مل ڪر نه. جو پهلوان رجب علي راهمو ٿر جو تاج جو پهلوان آهي هن جو مقابلو ڪي ٽي اين سان. مقابلو جاري. بابو بروهي موجود آهي. بابو بروهي ڏسڻ ۾ ڪونه ٿو مونکي اچي ته الائي ڪيڏانهن ويو آهي. ها موجود آهي سندرو ٺا. واهه مقابلو جاري آهي پهلوان گهمائي پيو. راهمو ڪي ٽي اين بچي پيو واهه قابو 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 قابو. هيڏي گهمائي پيو ڪيٽين ۾ اهو بچي پيو وري اهو قابو ٿي ويو. ها قابو قابو. واڙي واه واه راما واه ادا ويرو راما چي ٿو سڀ ڀلي انعام ڏيو پر هيٺ ويرو ادا پئي تولو خدا جو قسم ڪيڏو سهڻو ملاکڙو هلي پيو سائين جعفر جا هٿ پوئتي ادا اسپيڪر کان پوء سگريٽ وارا اسپيڪر کان پوئتي ماڻهو اڳتي آواز بابو بروهي عالم ڪنڀر مقابلو جاري آهي پير سڀئي موجود آهن ادا ويرو جيڪي وڃڻو ٻارو ٻار وڃي هتان وچان ڇو ٿا وڃو يار ڏک جهڙي ڳالهه ڪو ماڻهو چوڻ وارو ڪونهي هتان وچان نه وڃي ائين نه ڪجو جنهن کي وڃڻو آهي ٻارو ٻار وڃي هل ادا جنهن کي وڃڻو هو ٻارو ٻار وڃي اندران نه وڃو ادا اڳتي نه وڃو ويرو خدا کي مڃو ادا ويرو ملاکڙو شام تائين توهان کي ڏيکارينداسين جنهن کي وڃڻو هو ڀلي ٻارو ٻار وڃي. ادا ويهي رهو تون مهرباني ڪري باقي وڃڻو ادا.